بنجاہی دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پاکستان ءَ ایف اے ٹی ایف ءِ بابت ءَ ایکشن پلان ءِ سرا سرجمی ءَ تعاون کتگ، نوں پاکستان ءَ گرے لسٹ ءَ ایر کنگ ءِ جواز پش نہ کپتگ۔ پاکستان ءَ ایف اے ٹی ایف ءِ بابت ءَ قانون سازی ہم کتگ۔ ایف اے ٹی ایف ءِ حکام ءَ گوں گرے لسٹ ءِ معاملہ ءِ سرا جوانیں وڑے ءَ گپ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ رانا شمیم ءِ نام پی این ایل آئی ءَ مان کنگ بوتگ، ای سی ایل ءَ نام مان کنگ ءِ واستہ کنگ میٹنگ کنگ بیت، ملک ءَ بدنام کنوکانی ہلاپ ءَ ترندیں گامگیج زورگ بیت۔ نواز شریف پاکستان ءَ آہگ لوٹیت، 24 کلاکانی نیام ءَ دستاویزات ءَ دئیں۔ ڈسٹرکٹ ایکشن کمشنر پشاور ءَ مزن وزیر عمران خان پشاور ءِ تر ءُ تاب نہ کنگ ءِ کڈنی داتگ۔ نمدی ءَ اے ہم گوشگ بوتگ کہ روتاک ءَ چہ ہال ءَ رستگ کہ مزن وزیر پشاور ءِ تر ءُ تاب ءَ کاں، ضابطہ اخلاق ءِ ردا بلدیاتی گچین کاری ءِ شیڈیول بوگ ءَ پد مزن وزیر حلقہانی تر ءُ تاب ءَ کت نہ کنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ہمک گوزوکیں روچ ءِ ہمراہی ءَ افغانستان ءِ انسانی المیہ گیش بوہان اِنت۔ او آئی سی ءِ دری کارانی وزیرانی کانفرنس ءَ افغانستان ءِ جاورحال ءِ سرا دلگوشی دئیگ بیت۔ پاکستان افغانستان ءِ ہر وڑ ءَ مدد ءُ کمک کنگ ءَ اِنت۔ سیالکوٹ ویل ءِ پٹ ءُ پول ءِ نیام ءَ پولیس ءَ ہشت دگہ ملزم دزگیر کتگ۔ سی سی ٹی وی فوٹیج ءُ موبائل فون کالز ڈیٹا کمک ءَ ملزم دزگیر کنگ بوتگ اَنت۔ پنجاب پولیس ءِ ربالکار ءِ ردا دزگیر بوتگیں ملزم ناشرکار ءِ گرودار ءَ آمید گس ءَ پیش کنگ بوتگ اَنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ پاکستان ءِ خواہش اِنت کہ افغانستان ءِ معاشی کمک ءِ واستہ وتی کرد ءَ ادا بہ کنت۔ دری کارانی وزیرانی کونسل دیوان ءَ افغان پناہ گیرانی بابت ءَ گپ ءُ تران بیت۔ اے دیوان ءَ بازیں گامگیج زورگ بیت ءُ چریشی ءَ چہ افغانستان ءَ سیت ءُ نپ رسیت۔ سندھ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، اسلام آباد ءَ مزنیں ماڑی ریگولرائز کنگ باں، نسلا ٹاور پرچا کنگ نہ بیت؟ ہما مردماں ماڑی جوڑ کنگ ءِ منظوری داتگ، بائد آ سزا دئیگ بہ باں۔ گورنر سندھ ءَ گوں لوکل گورنمنٹ بل ءِ سرا ہچ وڑیں گپ نہ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ برسلز ءَ نیٹو ہیڈ کوارٹر ءَ نیٹو ءِ سیکرٹری جنرل جینز اسٹولنبرگ ءَ گوں گند ءُ نند۔ دو نیمگی معاملات، افغانستان ءِ نوکیں جاورحال ءُ دمگی جاورحال ءِ سرا گپ ءُ تران۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ بحرین ءِ کنگ حماد یونیورسٹی اسپتال ءِ کمانڈر میجر جنرل ڈاکٹر شیخ سلمان بن عطیہ اللہ خلیفہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ آرمی چیف ءَ گوشتگ، پاکستان بحرین ءَ گوں وتی دفاعی، سفارتی ءُ اقتصادی ہمراہداری ءَ باز ارزشت دنت۔ پیسریگیں صدر پاکستان ءُ پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف زرداری ءَ گوشتگ، آؤکیں بلدیاتی گچین کاری ءَ ما پنجاب ءَ گوں سرجمیں طاقت ءَ بہر زوریں۔ 1979 ءِ وڑا پیپلز پارٹی پنجاب ءِ بلدیاتی گچین کاری ءَ کلین سویپ کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں تہی کارانی وزیر احسن اقبال ءَ گوشتگ، راجی فیصلہ بند اوتاک ءَ کنگ ءِ اجازت نہ دئیں۔ 23 مارچ ءَ سرجمیں ملک ایوان پریڈ ءَ بہر زوریت۔ استیں سرکار ءَ ملک ءِ معیشت تباہ کتگ ءُ ملک سیاسی نگیگی ءَ شنگ کتگ۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ منی زہگ ءِ آروس ءَ منی نجی معاملہ انت، باید ایشی ءِ سرا سیاسی تبصرہ کنگ مہ بیت۔ منا ہم دگہ ماتانی وڑا وتی زہگ ءِ آروس ءِ شادی کنگ ءِ حق انت ءُ منی ءُ منی زہگ ءِ آروس ءِ سرا سیاست کنگ مہ بیت۔ سرگودہ ءِ منگل بازار ءَ اثرداریں مردماں بھتہ نہ دیگ ءِ سرا زالبول ءِ سرا پٹرول پرتگ ءُ مان داشتگ۔ 45 سالی نورین بی بی 65 درسد ستکگ ءُ جناح اسپتال لاہور ءَ آئی ءِ جاور نگیگ انت۔ پولیس ءَ دو ملزم دزگیر کتگ اَنت۔